السلام علیکم، کیا حال ہے بھرا؟ وہ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرنا تو سارے بھرا خیر خریت نال ہو سو تو سارا دے دے پاؤ یوٹیوب چینل سارے اپنے نام دیتے ہیں یونس پٹھان بلاگ سارے چینل کو جیرے بھرا سبسکرائب نہیں کیتا وہ سبسکرائب کر گنے I'm
ਬਾਜ਼ਾਰਾਂ ਕੋਲੋਂ ਹੱਟ ਤੇ ਗਿਆ
ਖੇਡਾਂ ਮਾਰ ਵੇ ਮੈਂ ਖੇਡਾ ਚਾਰ ਛਲੇ ਸਾਂ ਵਤ ਪੜਨ ਸਕੂਲ ਨਾ ਵੇਸਾਂ ਨਾ ਕੇ ਦੇਖੂ ਫਤਲੇ ਸਾਂ ਖੁਸ਼ ਥੀ ਸਾ ਹਕਲਾ ਮਾਰ ਵੇ Thank you.
Thank you.